السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال انتردير. إذا غادي نشوفوا في هاد سيكسبريمي على لوغال غادي نشوفوا interdire كيفاش ممكن اكسبريميو l'interdiction ولا interdire. اذا كما تشوفوا عندنا l'activité numéro 1 قالك observe le dessin du bas de la page et imagine ce que tu vas dire. اذا كما غادي تشوفوا في الكتاب المدرسي ديالكم انا حاولت نحط هذه الفوتو ولا هذه الصوره ديال من الكتاب، خديت غير ليماج الفوقانيه ومن بعد عاد غادي ندير ليماج التحتانيه. اذا نتوما غادي تشوفوا في الكتاب المدرسي ديالكم عندنا واحد طوموبيل واحد كذلك واحد البييطون اللي دايز في وسط الطريق، قاطع وسط الطريق، وكاين بزاف ديال الحوايج تما تنشوفوهم تما في داك ليماج. اذا غادي نحاولوا قالك شنو ممكن تقول او بييطون كي ترافيرس، لداك البييطون داك الراجل اللي تيقطع الطريق. اذا شنو ممكن نقولوا ليه؟ اذا هذاك لو بييطون تيقطع الطريق من وسط الطريق ماشي من الباساج بييطون. اذا ممكن نقولوا ليه il faut traverser la route sur le passage piéton. وبالنسبة au motard qui roule sans casque شنو ممكن نقولوا ليه؟ ممكن نقولوا ليه il ne faut pas rouler à moto sans casque. نمشيو l'activité numéro 2 قالك jeu de rôle. Elle fait nuit, tu veux partir à vélo, mais ton vélo n'a pas de lumière. Un adulte de ta famille intervient. إذا شنو ممكن يقول لك؟ ممكن يقول لك il ne faut pas rouler à vélo la nuit si tu n'as pas de lumière. بالنسبة l'activité numéro 3 قال qu'il y a plein d'objets dangereux dans la cuisine. Un adulte interdit à un enfant de toucher. إذا شنو ممكن يقول له؟ Il est formellement interdit de toucher ces objets. Ils sont très dangereux. نمشيو للجو روتيان قالك pour interdire je peux utiliser ممكن نستعملو l'impératif présent à la forme négative بحال ne traverse pas, il ne faut pas. ممكن نستعملو كذلك il ne faut pas plus infinitif بحال il ne faut pas traverser. ممكن نستعملو le verbe interdire de plus l'infinitif peut être utilisé aussi. Il est interdit de traverser ou là je t'interdis de traverser. ممكن نستعملو قلنا le verbe interdire مع de ولا ممكن نستعملو قلنا l'impératif présent ولا il ne faut pas plus l'infinitif. اذا هادو بعض الحوايج اللي يعاونونا باش نديرو l'interdiction ديالنا. اذا نمشيو، هذه هي الصوره اللي قدامنا، نمشيو لجونغيشيمون فوكابيلير. قالك لا روت اي سي دونجي. ممكن كعندنا في هاد غادي نحاولوا في هاد الليكسيك هذا نشوفوا دي نون كما تشوفوا الفوكابولير ديال لا روت اي سي دونجي. عندنا دي نون بحال لو كود دو لا روت، لا سيكوريتي روتيير، لي بانو، un automobiliste، un piéton، la vitesse، la prudence، une amende. وكاين عندنا des expressions بحال respecter le code de la route، attacher sa ceinture de sécurité، limiter sa vitesse، conduire avec prudence. إذا قال لك observe le dessin et dit ce qu'il ne faut pas faire quand on est à vélo. إذا à vélo شنو ممكن ما خاصناش نديرو؟ il ne faut pas rouler au milieu de la route. ممكن نقولوا ما خاصناش نسوقو الطريق ديال في وسط الطريق. اذا خاصنا ناخدو لا دغوات. اون فواتور، اذا شنو ما خاصناش نديرو اون فواتور؟ كما تشوفوا واحد داك لا فواتور روج اللي كاينه تما دوفون داك لا بوتيك. اذا شنو دايره تما هذيك؟ الي غاري سور لو تروطوار. اذا هي حابسه فوق لو تروطوار. ممكن نقولوا ليها il est interdit de stationner sur le trottoir. Ou là, il est interdit de stationner au milieu de la route. à moto. شنو ممكن نقولوا à moto؟ كما تشوفوا هذاك اللي صايق الموتور ما دايرش الكاسك. اذا شنو ممكن نقولوا ليه؟ il ne faut pas rouler à moto sans casque. و بييطون، بالنسبه لذاك البييطون كما تشوفوا قاطع وسط الطريق. اذا شنو ممكن نقولوا ليه؟ il ne faut pas traverser
de n'importe où. Il faut traverser au passage piéton. Il faut traverser la route au passage piéton. إذا هادو بعض les expressions اللي ممكن نستعملوهم كيما show pour dire l'interdiction, quelqu'un qui traverse la route ou là quelqu'un qui conduit une voiture ou là quelqu'un qui roule à vélo ou là à moto. إذا هادو بعض les expressions قلنا اللي ممكن نستعملوهم. إذا هذا هو الدرس ديالنا كان ديال interdire كيفاش ممكن نديرو المنع ولا نديرو l'interdiction. قلنا ممكن نستعملو l'impératif présent à la forme négative وممكن نستعملو il ne faut pas plus l'infinitif وممكن نستعملو le verbe interdire ولا plus de plus infinitif. إذا هذا هو الدرس ديالنا، نتمنى تكونوا فهمتوه، نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج ديال الفيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي نقدمو في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابو ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.